السلام علیکم برادرا، ما ابراهیم هستم. امید مونم که جور باشین، تمام شمو خوش باشین انشالله. امو تر که روز اول آمادم اینجی گفتم که از پاکستان آمادم، مور اینجی کوارنټین کد. باز یک 14 روز وری دیگه خو خیر، یک بسیار سخت هم تیر شد، یک بسیار خوب تجربه هم شد که تنهایی آدم مند، آدم سوچ کد، مطلب زندگی چیه، زندگی چی نیه. مطلب آدم فهمید که زندگی بسیار مختصر است دیگه. آدم باید که دو روز دنیا دیگه، دنیا زندگی بسیار مختصر، بسیار جلدی تیر موشه. انسان هیچ نموفهمه که کی چی رنگ موشه، چی رنگ نموشه. باز یک میسج موگم بر رفیقا و دوستا که زندگی بسیار مختصر، زندگی بسیار خوش تیر کن اور قد هر کس، قد هر مردم درگذر کن، زندگی خو را خوب تیر کن، کینه اینا را از دل خو بدر کن، چرا که زندگی معلوم نیه که کی بوره دیگه، ختم شنه، از دست انسان تیر شنه بوره. لیکن چی بگم دیگه، حالی بسیار گپایه دیگه، دمین ازی قص چیزا گفته نموشه. لیکن این توخ تا مینگرین مردما هم ده از رگو یگنه، بلده فیملی خو هم ده که اونا از پاکستان کیسای شده هم ده دیگه کوارنټین، اینجی کوارنټین شی پوره موشه. اینال بخیر اگو من یک 2-3 منت دیگه هم دیگه بدر موشه دیگه، نه قد ازونا ملاو موشه نه. توخ گل گرفته هم ده، گاڑی هم ده در رای شی دیگه، مطلب اینمی دیگه شهر پرته دیگه. بخیر از اینجی از ما دیگه صبح فلایت دیگه، از اینجی ما مورم دیگه هوتل، از دیگه هوتل بخیر صبح دیگه 10 بجه از اینجی فلایت طرف ملبورن انشالله. د دعای د یاد خو بیلن. باز انشالله قد شمو باز اگو جای دیگه باز خوب جای رفتم، باز بلده شمو امی تر یک لایف مایم که بینگرنین، توخ کنین. اینه توخ کنین نام ده دیگه نه. ما هم دیگه بیگ میگ خو جمع کدم دیگه، بخیر امی تر استه استه اراده است که ما بورم دیگه. تشکر زیاد برارا، شمو جور باشین، خوش باشین، خیال خو بیلین دیگه. خداحافظ.